بسم الله الرحمن الرحيم. شاباش تاڑی مارا زوردار تاڑی مارا زوردار شاباش شاباش تاڑی دیو یا تاڑی مارو شاباش جیوے احمد خوجا شاباش وسیم سومرا شاباش جیوے مگر شیر اللہ حیاتی رکھے میرے بچے شاباش سجاد پہ کر کے نعرہ شاباش جیمن میرے شیر شاباش شاباش جیوے خوجا جیوے سمرا جیون جیون ہون شیر جیوے تاڑی تاڑی شاباش شاباش شیر لیکن بچے نے نادی تاڑی لا جو زوردار تاڑی لا جو زوردار جیوے سمرا جیوے جیوے میرا شیر احمد خوجا نوے سی پہلوانن حقو خوجے وقت دا اچھا وڈا پہلوانا اے حقو خوجے دے پترن کوئی عام گالے اگوئی پیر با سمرا دا پترے وسیم سمرا جیلے بھرا فروغ سمرا شہد سمرا چنگے پہلوان تھے یہ علاقہ یکا لڑتا رہ گئے اگلا ہی اگا بھرا آئے شاباش شاباش ਸਾਡੀ ਬਾਣ ਦਾ ਦਿਖਾਇ ਬਾਣ ਦਾ ਉੱਤਰ ਦੇ ਬਾਕੀ ਢਾਡ ਵਾ ਜਿਵੇਂ ਕਰਨ ਬਾਣ ਦਾ ਦਰਦ ਨਾ ਨਿਕਲੇ ਬਸ ਮਾਰ ਕੇ ਇੱਕ ਤਾੜੀ ਦੇ ਲਾਓ ਜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਜ਼ੋਰ ਲੱਗਦੇ ਪੈਣਗੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਨ ਸੋਮਰੇ ਵਾਲੀ ਸ਼ਾਬਾਸ਼ ਤਾੜੀ ਮਾਰੋ ਤਾੜੀ ਮਾਰੋ شاباش شاباش تاڑی مارو جیوے میرے شیر جیوے وسیم سمرا شاباش میرے شیر اللہ زندگی رکھا ہے میرے بچے استادی نال شان سمرا علی کراچ شاباش میرے شیر لب بار تک گڈی ہیں سیاں لب بار شاباش لو پھرو شاباش وسیم پہلوان سمرے کشتی بھاگ دیے
ਇਹਨਾਂ ਨਾਲ ਇਨਾਮ ਦੀ ਭਰਪੂਰ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਕਰਾਏ।